شادی، میری زندگی گزر ڳئی ہے تہاݙے کول پڑھدے۔ 98، 97 دے وچ میں ڈیرے حاضر تھیاں۔ اے اس توں بڑی قسم کوئی نہیں۔ مینوں حسین دی آخری نماز تے آخری ضرب دی قسم ہے، ایہو جیہا ماحول میں زندگی وچ ڈیرے تک اڄ تک نہیں ݙٹھا۔ اوندی وجہ امام حسین دی قسم ہے، میں جیندے منہ کرینداں، تساں جیندے او روندا۔ جݙاں ایہو جیہا ماحول بݨ جائے، کسے معصوم دی آمد دا وقت ہوندا ہے۔ آ چھوٹی اولاد آلیو، جھولی بھرا ٻہو، کجھ منگو، رووو۔ تے ام البنین کولوں ضرور کجھ منگ کے ونڄو۔ واسطہ کس دا ݙیسو؟ نہ، نہ، اس طریقے نال نہیں دعا منگ۔ میرے کول واسطہ سݨ، واسطہ ݙیو اللہ نوں۔ تینوں غازی دی ماں دی وفا دا واسطہ ہے۔ اے دعا منظور ضرور فرما۔ توں کل کول ݙیکھ سہی، او دعا توں منگدا کیویں؟ اللہ اور حسین دا واسطہ ݙے۔ او مالک منظور کیویں کریسی؟ او چھوٹی اولاد آلیو، ہائے ضرور کرائے۔ ہݨ شاہ جی میݙا ایویں دل بݨ ڳئے، شاہ جی، ظفر شاہ جی، ایویں دل بݨ ڳئے جو تہاݙی اجازت ہووے، میں ݙیکھاں کس کس اکھ اتے حسین اماں دی مہر لڳی ہوئی۔ ہݨ پتہ لڳ جاسی ہک سیکنڈ توں پہلے۔ او چھوٹی اولاد آلیو، محمل بہن، میں نے کہا بابا، ترے محمل، ترے محمل بھائیاں بہن، بیبیاں لہہ کھڑیاں۔ امام سجاد اڳے ٹر پئے، پچھے علی دیاں بیبیاں تے علی دیاں دھیاں تے نونہاں روندیاں ہویاں۔ امام سجاد اتھائیں رک کے نا اچے جئے ٹٻے تے کھڑو کے ہکل مار کے پئے فرمیندن، ݙاݙی۔ جی، صدقے ونڄاں۔ امام دی ہنجوں ڈھہہ پئی، شاہ جی ظفر عباس، رت ودھ پئی۔ تے ہولے ہولے آواز پئی آندی ہے، ہائے ݙاݙی مینوں ݙسو، واہ پہلے کیندی قبر تے ڄلسو؟ بی بی آہدی ہے، ہائے سجاد، میں کوئی تریجھی دفعہ آئی ہاں۔ او میں پہلی دفعہ پئی آندی ہاں، مینوں ݙسا قبراں ہن کیویں کیویں؟ اللہ گواہ ہے، جیڑھے قبراں دا نام آیا ہے، مینوں ݙیکھسیں تاں تیری عبادت دا نطقی ذمہ وار ہے۔ شاہ جی یقین کرائے، تہاݙی جد دی قسم چا کے پیا آہداں، او ماتمیو، او مٹی تے ٻہہ کرو۔ امام زمانہ نوں گواہ بݨا کے پیا آہداں، کوئی تاں صاحب اولاد ٻیٹھے ہوسو۔ بی بی the آواز پئی آندی ہے، میں ݙوجھی دفعہ نہ آئی، میں تریجھی دفعہ نہ آئی۔ سجاد، میں پہلی دفعہ پئی آندی ہاں، او مینوں خود ݙسا قبراں ہن کیویں؟ امام دی رت ودھی ہے، پئے فرمیندن، ݙاݙی، او سامݨے میݙا پیو حسین، او سامݨے عباس، فاصلہ اتنا ہے۔ ہائے نہیں کیتی نا، تسی ہائے بھی نہ کرو، چپ کر کے ٻیٹھے رہو۔ عبادت ہو جائے میں ضامن ہاں، عبادت ہوسی وی تاں کوئی شکل بݨیسی تاں عبادت ہے۔ شاہ جی کوئی ہائے کریسی تاں عبادت ہے۔ آفتاب یقین کرے، او مٹی تے ٻہݨ والے لوگو، او ماتمیو، جیڑھے ویلے سجاد بھائی جان ڳل مکائی ہے، ہائے ڳل۔ جیڑھے ویلے سجاد ڳل مکائی ہے، ام البنین دی آواز پئی آندی ہے، سجاد، وہ میݙی حضرت نہیں وے، میں پہلے حسین کوں ملساں۔ او میݙا ٻچڑا، وت میں غازی دا۔ اے ہݨ یار نے۔ شاہ جی، انہیں کوں ابتدا توں گھن کے انتہا تک جو دل آکھی ݙے گھنو، انہاں دے ہنجو انج پئے لاندیاں جو بدل ساوݨ دے وسدے۔ کوئی خوشامد نہیں، کوئی